अस्सलाम वालेकुम। हेलो। यहिया, आवाज़ आ रही है? जी स्टार्ट करें। आऊज़ु बिल्लाह बिस्मिल्लाह। शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जी पेज के स्टार्ट से पढ़ें। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम सिस्टर, कैसी हैं आप? कैसे ठीक। सर, ठीक है? जी जी अल्हम्दुलिल्लाह मैं ठीक हूँ। सर आए दो छुट्टियां की हैं आपने इस हफ्ते में। जी दोनों को रिकवर करूँगा इंशाल्लाह। कोई बात नहीं। अच्छा मेरी बात सुनिए सर, जरा इसको खींच के रखें। ये अच्छा, अगर नहीं सीख पा रहा तो सर इसको थोड़ा सा डांट भी लें आप। आपकी तरफ से इजाज़त है? मैंने आपको कितनी दफा इजाजत दी है सर, अब मैं लिख के भेज दूं इजाजतनामा? मैं स्टैम्प पेपर भेजता हूँ, आप उस पर लिखें ताकि रिटर्न में आ जाए ना। देखिए आप जल्दी करें, मैं साइन करूं और दस्तखत करूं, अंगूठे लगाऊं मैं। ये ना बाद में मैं डांटूं, फिर आपकी तरफ से कोई नहीं ब्लेम आ नहीं जाए। सर, उसको डांटे, अगर ये सही नहीं पढ़ा सर खींचे इसको सर, थोड़ा सा सर। अच्छा मैं खींचूंगा, फिर आपने कुछ नहीं बीच में बोलना है। नहीं मैं नहीं बोलूंगी सर, जाओ। जाओ क्लास आप के बैठो, दौरान अब मैं आपने नहीं कुछ भी नहीं बोलूंगी बोलना सर। है, सही है? आज 2 दिन हो गए क्लास में नहीं बोलूंगी सर। आपके हवाले है। बस सही है। चलें याह्या साहब, कैमरा खोलें और पढ़ना शुरू करें। याह्या। क्या ये सर बुला रहे हैं? फलम तकतलूहुम वलाकिन लम पढ़ लो। आउज़ु बिल्लाह बिस्मिल्लाह पढ़ी थी ना आपने? ना ना। पढ़ें, शाबाश। एक सेकंड सर, मुझे टोपी तो पहनने दो। तो पहले क्लास से पहले क्यों नहीं पहनते हैं आप? इसलिए मैंने क्लास की पहले रेडी करनी चाहिए टोपी और ये सब कुछ। इसलिए मैं क्लास की पहले से मैं अपनी ऑनलाइन क्लास ले रहा था। अच्छा, उस वक्त भी पहनने कोई गुनाह तो नहीं मिलेगा? मेरे पास 4 क्लासेस है। एक सुबह की टाइम है, एक 3 o'clock है, एक 5 o'clock है, एक अच्छा। 8:30, एक 7:30 पे है। अच्छा, अभी आप पढ़ें तो सही। वो पहने टोपी और उसके अलावा फिर कैमरा भी खोलें। फलम आऊज़ु तकतुलूहुम बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फलम तकतलूहु फलम तकतुलूहुम वलाकिन्नल्लाह फ़तलहुम क़तलहुम فتلهم وما رميت إذ رميت ولكن الله رمى वलाकिन अल्लाह ولكن الله رمى وليبلي المؤمنين منه بلاء حسنا إن الله سميع عليم ذلكم وأن الله موهن كيد الكافرين إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا وإن تعودوا وإن تعودوا نعد ولن تغني عنكم فئة فئتكم شيئا ولو كثرت كثرت. ولو كثرت وأن الله مع المؤمنين يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنهم عنه. عنه وأنتم تسمعون ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون إن شردوا إن إن شر الدواب شردني شرد شر شر الدواب عند الله السم البكم الذين لا يعقلون
ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو ولو أسمعهم لتولوا وهم معرضون يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يهول بين المرء وقلبه وإنه إليه تحشرون واتقوا فتنة لا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة. منكم خاصة واعلموا أن الله شديد العقاب واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم بنصره وأيدكم بنصره ورزقكم من من الطيبات الطيبات. لعلكم تشكرون تشكرون. تشكرون يا أيها الذين آمنوا لا تخونوا الله ورسوله وتكونوا آمناتكم ها؟ وأنتم تعلمون وتخونوا أماناتكم وتخونوا أماناتكم وأنتم تعلمون واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم، والله ذو الفضل العظيم. पढ़ें। يا أيها الذين آمنوا जोर से पढ़ें। إن تقوا الله إن يجعل تتقوا الله إن تتقوا الله يجعل لكم فرقانا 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 ويكفي أن ويكفر عنكم ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكرون ويمكر الله الله ويمكرون ويمكر الله والله خير الماكرين
وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين. وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن إن هذا هذا إن هذا إلا أساطير أولين. الأولين. وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وإذ قالوا اللهم وإذ قالوا اللهم وإذ قالوا اللهم لا اللهم वर्ड إن अल्लाह या अल्लाहुम्मा जब भी आ जाए और उससे पहले वाले लेटर के ऊपर जबर या पेश हो तो वर्ड अल्लाह को लॉ वाली प्रोनाउंसिएशन से पढ़ते हैं, LAW वाली लॉ। कौलुल्लाहुम्मा। ठीक है, आगे चलिए। إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله مؤذبهم وهم يستغفرون. وما لهم ألا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا أولياءه إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. وما لهم ألا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا أولياءه إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصديه فذوقوا العذاب بما كنتم تكفرون. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصديه فذوقوا العذاب بما كنتم تكفرون. إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون. الذين كفروا ينفقون أموالهم ليصدوا ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون. पढ़ें। والذين كفروا إلى جهنم يحشرون.
ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم. أولئك هم الخاسرون. एक जी। सेकंड। कहाँ जा रहे हैं, जल्दी करें। ليميز الله الخبيث من الطيب من من الطيب. من الطيب ويجعل الخبيث بعده على بعد فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون. قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين. जी। كل الذين كفروا إن ينتهوا يغفر لهم قد ما قد سلف. ما قد سلف وإن سلف. سلف وإن يعودوا فقد مدت سنة الأولين. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير. فقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن فإن انتهوا فإن انتهوا أو فإن الله بما بصير يعملون بصير. يعملون بصير. وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير. وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين. وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. وما لهم ألا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا أولياءه إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. وما كان صلاتهم عند البيت إلا مكاء وتصديه
فذوقوا العذاب بما كنتم تكفرون. إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون. قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير। जी सुनाई क्या सुना रहे हैं? सर खेलना नहीं है पढ़ाई के टाइम।